یونیسیف ءَ گوشتگ کہ پاکستان ءَ ہستی ہور ءُ ہارانی سبب ءَ 30 لکھ ءَ گیش چکانی زند ءَ ہترہ اِنت۔ لیکاری آپ ءُ وردن ءِ کمی ءِ سبب ءَ اے چکانی زندگی ءَ ہترہ گیش بوان اِنت۔ پاکستان ءَ ہستی ہور ءُ ہارانی سبب ءَ 33 ملین مردم اثرمند بوتگ۔ اشانی تہا کساس 16 ملین چک ہوار اَنت۔ 350 ءَ گیش چکاں ہوار بازیں مردم بیران بوتگ۔ 280,000 لوگ سرجما تباہ بوتگ۔ کوہلو ءَ طوفانی ہورانی سبب ءَ بلاول ٹاؤن سرجما تباہ بوتگ۔ آپ بلاول ٹاؤن ءِ لوگ ءِ تہا پترتگ، لوگ ءُ جاگہ پش نہ کپتگ۔ بلاول ٹاؤن ءِ جاہمنند ڈن ءِ سرا کپتگ ءُ کمک ءِ راہ چاراں۔ آہانی گوشگ اِنت کہ مئے میتگ سرجما آپ ءَ اِنت۔ نصیر آباد ءَ ہستی ہار ءِ سبب ءَ فٹ فیڈر کینال ءِ پشتی نیمگ ءَ اشتافی بنیاد ءَ ہاک دیگ ءُ ادارکی بند کنگ بوتگ، بلے فٹ فیڈر کینال انگت ءَ مہلوک ءِ واستہ مزنیں ہترہ اِنت۔ اگاں پدا ہور ءُ ہارے بہ بیت، فٹ فیڈر کینال دمگ ءِ جاہمنندانی واستہ ہترناک ثابت بوت کنت۔ مستونگ ءَ ہور ءُ ہارانی جاور ءَ پد مستونگ ءَ گوستگیں 10 روچ ءَ لین ءِ بندش ءِ سبب ءَ شہر ءَ آپ ءِ تنگی ہم ودی بوتگ۔ شہر ءِ ہمک کنڈ ءُ گور ءَ آپ نہ گوائیت۔ مہلوک پہ پٹی آپ ءِ ورگ ءَ در پہ در ءُ ہاک پہ سر ءَ۔ آپ ءِ تنگی ءِ سبب ءَ جاورحال باز نگیگ اَنت۔ کور کمانڈر بلوچستان لیفٹیننٹ جنرل آصف غفور ءَ 3 روچ پیسر بی بی نانی پل ءِ تر ءُ تاب کتگ۔ پل ءِ ہما بہر کہ پرشتگ بوتگ ءُ مردم دومی نیمگ ءَ پستگ بوتگ اَنت۔ کور کمانڈر ءِ ہدایت ءَ پد 2 روچ ءِ تہا پل ءِ پرشتگیں بہر شر کنگ ءُ پہ آمد ءُ رفت ءَ بحال کنگ بوتگ۔ پستگیں مہلوک ءَ وتی وشی درشان کتگ ءُ پاک فوج زندہ باد ءِ نعرہ جتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ عمران خان ءَ لوٹتگ کہ پاکستان ڈیفالٹ بہ بیت ءُ پاکستان سری لنکا جوڑ بہ بیت۔ I am F ءِ شرط بوتگ کہ صوبہ بنجاہی سرکار ءَ سرپلس ءِ واستہ نمدی نبشتہ کناں۔ I am F board ءِ دیوان ءِ نزیک بوہگ ءَ گوں شوکت ترین ءَ دوہیں صوبہانی ہزانگ ءِ وزیر نمدی نبشتہ کتگ۔ سوراب ءَ ہار ءِ تباہکاری ءَ پد لین ءِ دراج ءُ بے جاریں لوڈ شیڈنگ برجاہ اِنت۔ سوراب شہر ءَ ہوار آئی ءِ کش ءُ گور ءَ لین ءِ بندش ءِ سبب ءَ لس مہلوک ءَ ہوار بیپاری ہم پریشان ءُ تکانسر اَنت۔ لین ءِ نہ بوہگ ءِ سبب ءَ شپ ءِ وہد ءَ گیشتریں دمگاں کوراسی اِنت۔ خاران ءَ گوستگیں بازیں روچ ءَ لین نہ بوہگ ءِ سبب ءَ مہلوک اڑ ءُ جنجالانی آماچ اَنت۔ ٹرانسمیشن لائن ءِ ہراب بوہگ ءِ سبب ءَ بے لائنی ءَ مہلوک پریشان ءُ تکانسر اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ ہستی ہور ءُ ہار ءَ مئے چات ہم زوال کتگ۔ مئے گورا ورگی آپ ہم نیست۔ بلوچستان ءَ ہور ءُ ہارانی سبب ءَ مزنیں کساسے ءَ تاوان، کشت ءُ کشار ءِ پڑ سرجما تباہ، ہزاراں ایکڑ ءِ کشت ءُ کشار تباہ بوتگ۔ زمیندار ءَ کروڑاں کلدار ءِ تاوان بوتگ۔ دومی نیمگ ءَ بلوچستان ءَ ہور ءُ ہارانی سبب ءَ بٹی ءِ تہا کار کنوکیں 40,000 پوریاگر بے روزگار۔ پنجگور ءَ ہور ءُ ہار ءَ پد گران نہادی ءَ سر چست کتگ، چرشی سبب ءَ ہمک مردم پریشان ءُ تکانسری آماچ اَنت۔ سبزی ءُ نیبگاں بگر ہمک وردنی چیز آزمان ءَ سر اِنت۔ شہداد کوٹ ءِ دمگ محلہ مہربان پٹھان یکشلیں ہورانی سبب ءَ سک باز اثرمند۔ ہور ءُ ہارانی سبب ءَ ودی بوتگیں جاوراناں دمگ ءِ مہلوک پریشان ءُ تکانسر اَنت۔ دمگ ءَ 20 ءَ گیش لوگ کپتگ، چرشی سبب ءَ بازیں مردم ٹپی بوتگ۔ مہلوک ءِ مزنیں کچے وتی گچین بوتگیں جاہگیرانی نیمگ ءَ کمک ءِ راہ چار۔ کلات ءَ ہستیں ہور ءُ ہارانی سبب ءَ راہانی بندش ءَ آرت نہ گوائیت۔ آرت ءِ سپلائی معطل بوہگ ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر اَنت۔ پرچون ءِ دکاناں ہم آرت ءِ نام ءُ نشان نیست۔ تندور مالکان وتی تندور بند کتگ، لین نہ بوہگ ءِ سبب ءَ آرت ءِ چکی ہم بند۔ جیکب آباد ءِ دمگ ٹھل ءِ نزیک ءَ لوگ ءِ چھت ءِ کپگ ءِ سبب ءَ یک مردمے بیران۔ آئی ءِ کہول ءِ مردماں ہور ءِ اوشتاتگیں 4 فیٹ آپ ءِ تہا مان داتگ ءُ میت کل ءُ کسارت کنگ ءِ واستہ قبرستان ءَ برتگ۔ ٹھل ءِ دمگ گوٹ ارسلا بنگلانی ءَ خدا بخش نامیں مردمے ءِ لوگ ءِ چھت کپتگ۔ آپ ءُ لین ءِ بنجاہی وزیر خرم دستگیر ءَ گوشتگ کہ خیبر پختونخوا ءَ ترندیں ہورانی سبب ءَ لین ءِ تنصیباتاں تاوان رستگ۔ سوات ءُ باجوڑ ءَ لین ءِ بحال کنگ مزنیں چیلنجے۔ ملک ءَ لوڈ شیڈنگ برجاہ اِنت۔ سوات، منڈا، مٹا ءُ ایدگہ دمگ ءَ بندیں گرڈ اسٹیشن ءِ زوت بحال کنگ ءِ کوشش کنگ بوہگ ءَ اِنت۔ سوات ءُ باجوڑ ءَ ابید ایدگہ صوبہ بحال اَنت۔ سندھ ہائی کورٹ ءَ کراچی ءِ بلدیاتی گچین کاریانی زوت کنائینگ ءِ سرا جماعت اسلامی ءِ درخواست ءِ سرا الیکشن کمیشن، چیف سیکرٹری سندھ ءُ محکمہ موسمیات ءُ ایدگہ نوٹس شنگ کتگ۔ جماعت اسلامی ءِ وکیل ءَ گوشتگ کہ ایم کیو ایم ءُ تحریک انصاف ءَ بلدیاتی گچین کاری ءِ معطل دارگ ءِ واستہ پریشر کتگ۔ بلدیاتی گچین کاری نہ بوہگ ءِ سبب ءَ کراچی ءِ جاور نہ گیگ۔ تیوگیں ملک ءَ ہور ءُ ہارانی سبب ءَ 27 دگہ مردم بیران بوتگ۔ چرشی ءَ پد بیران بوتگیں مردمانی کچ 1191 ءَ سر بوتگ۔ ہار ءِ سبب ءَ 11,06,000 لوگاں تاوان رستگ۔ 731,000 مال ءُ دلوت مرتگ۔ بلوچستان ءَ بیران بوتگیں مردمانی کچ 254 ءَ سر بوتگ۔ سندھ ءَ 422 مردم بیران بوتگ۔ بازیں ہار آماچیں دمگانی مردم انگت ءَ کمک ءِ راہ چار اَنت۔ وردنی چیزانی ءُ آپ ءِ تنگی ءِ سبب ءَ بازیں دمگاں نادراہی شنگ بوان اِنت۔ بلوچستان ءَ بشی ہور ءُ ہارانی سبب ءَ 254 مردم بیران۔ بیران بوتگیں مردمانی تہا 121 مردین، 59 زالبول ءُ 73 چک ہوار اَنت۔ 61,000 لوگاں تاوان رستگ۔ کساس 45,963 مال ءُ دلوت مرتگ۔ 2 لکھ ایکڑ ءَ گیش کشار ءَ ہم تاوان رستگ۔ 1000 کلومیٹر ءِ دگ ءَ ہم تاوان رستگ۔ مزن وزیر شہباز شریف ءَ ہار ءَ اثرمندیں دمگانی نودربرانی واستہ پیکج ءِ جار جتگ۔ بنجاہی وزیر رانا تنویر حسین ءِ سروکی ءَ دیوانے بوتگ۔ دیوان ءَ ایچ ای سی ءِ چیئرمین، وی سیز ءُ وزارت ءِ وانگ ءُ زانگ ءِ واکداراں بہر زرتگ۔ دیوان ءَ بریفنگ دیگ بوتگ کہ وانگ ءُ زانگ ءِ پیکج ءِ درچ ءَ اثرمندیں نودربراں آسراتی دیگ بیت۔ ناشرکاری گرودار ءِ آمدگس ءَ زالبولیں جج ءُ پولیس افسراں بیہار دیگ ءِ کیس ءَ پیسرگیں مزن وزیر عمران خان ءِ ضمانت منظور کتگ ءُ 12 ستمبر ءَ آئی ءِ دوبر پیش بوہگ ءِ پرمان داتگ۔ ناشرکاری گرودار ءِ آمدگس ءَ عمران خان ءِ درخواست ضمانت ءِ سرا جج راجہ جواد عباس ءِ سروکی ءَ کیس گوشدارگ بوتگ۔ عمران خان ءِ وکیل بابر اعوان ءَ گوشتگ کہ عمران خان ءِ ہلاف ءَ جوڑ کتگیں مقدمہ واتر زورگ بہ بنت۔ عمران خان ءِ ہلاف ءَ مقدمہ آں آہاں آس جنگ، کوشی بیہار ءَ ہوار چار نوکیں دفعات ہوار کنگ بوتگ اَنت۔ گوستگیں پیشی ءَ عمران خان ءِ ذاتی سیکیورٹی ہم آمدگس ءِ تہا پترگ ءَ دارگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین ءُ پیسرگیں مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ من ہمک روچ ہترناک جوڑ بوان آں۔ احوالکار ءَ عمران خان ءِ سرا جستانی ارش کتگ۔ احوالکار ءَ جست کتگ کہ تو چہ توشہ خانہ ءَ ہیرہ ءِ ہار زرتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون اسد عمر ءَ گوشتگ کہ عمران خان ءِ مقابلہ مشکل نہ اِنت بلکنا ناممکن اِنت۔ عمران خان ایوکا پاکستانی لیڈر نہ اِنت بلکنا عالم اسلام ءِ لیڈرے۔ دروگیں مقدمہ جوڑ کنگ ءَ عمران خان ءَ ہچ نہ بیت۔ اے ملک ءِ امیج ہراب کنگ ءَ اِنت۔ عمران خان ءَ اے ہمینچو زور پر بدینت، عمران خان دو ہمینچو نامدار بیت۔ پاکستان مسلم لیگ نون ءِ راہشون شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ شوکت ترین ءَ عمران خان ءِ گوشگ ءِ سرا خیبر پختونخوا ءِ ہزانگ ءِ وزیر فون کتگ۔ پاکستان ءِ ہار آماچ بوتگ، اے ملک ءِ ہلاف ءَ پندل سازگ ءَ بوتگ اَنت۔ شوکت ترین ءَ نمدی ءَ گوشتگ کہ ریاست ءِ پرواہ ءَ مہ کن ئے، نمدی ءَ نبشتہ بہ کن ئے۔ دوہیں صوبہانی ہزانگ ءِ وزیر حساس تریں اگدہ ءِ سرا نشتگ اَنت، آ یک پندلے ءِ درچ ءَ ملک ءِ معیشت ءَ تباہ کنگ ءَ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ مہلوک ءِ لین ءِ معاملہ ءَ مزنیں ریلیف دیگ ءِ فیصلہ کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ درملک ءَ گران نہادیں تیل لوٹائینگ ءُ لین جوڑ کنگ ءِ جاہ ءَ سولر سسٹم ءِ سرا لین پیدا کنگ ءِ منظوری داتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ چرشی ءَ چہ پاکستان ءَ ارباں ڈالر ءِ بچت بیت۔ پیپلز پارٹی ءِ راہشون ءُ بنجاہی وزیر شازیہ مری ءَ گوشتگ کہ بلوچستان ہار ءِ سبب ءَ درستاں گیش اثرمند انت، ہمے وڑ ءَ سندھ ہم ہار ءَ تباہ کتگ۔ اے وہد ءَ ہار آماچیں مردماں مارا درستانی ضرورت انت۔ ہور ءُ ہار پاکستان ءِ واستہ مزنیں چیلنجے۔ اثرمندیں ہمک کہول ءَ 25,000 کلدار دیگ بوہگ ءَ انت۔ اگاں کسے زرانی دزی کنگ ءِ کوشش کنت، آئی ءِ ہلاف ءَ ایکشن زورگ بیت۔ سرکار ءَ تیل ءِ نہاد ءَ یک رندے پدا گیشی کتگ۔ پیٹرول ءِ نہاد ءَ 2 کلدار 7 پیسہ ءِ کمی کنگ بوتگ۔ پیٹرول ءِ یک لیٹرے 237 کلدار 98 پیسہ ءَ سر بوتگ۔ ہائی اسپیڈ ڈیزل ءِ نہاد ءَ 2 کلدار 99 پیسہ گیش کنگ بوتگ۔ لائٹ ڈیزل ءِ نہاد ءَ 9 کلدار 79 پیسہ ءِ گیشی کنگ بوتگ۔ اسٹیٹ بینک آف پاکستان ءَ گوشتگ کہ I am F ءِ نیمگ ءَ 1 ارب 16 کروڑ ڈالر ءِ وامانی قسط رستگ۔ I am F board ءَ ہفتمی ءُ ہشتمی قسط جاری کتگ۔ زانگ بہ بیت کہ چندے روچ ءَ پیسر I am F ءَ پاکستان ءِ واستہ 1 ارب 10 کروڑ ڈالر ءِ منظوری داتگ۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ سیاسی گل گوں یک ءُ دومی ءَ دست ءُ گورجیگ انت، بلے سودی نظام ءِ سرا یک انت۔ اگاں سرکار سود ءِ بابت ءَ سرکار اپیل ءَ واتر نہ زوریت، گڑا سپریم کورٹ ایشی ءَ رد بہ کنت۔ حاکم ہار ءَ چہ اثرمندیں دمگاں ہیلی کاپٹر ءَ سوار آں ءُ چاراں، بلے جہل ءَ ایر نیایاں۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ کیساں یکشل ءَ گیشی آہانی۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 219 نوکیں کیس رپورٹ بوتگ۔ یک نادراہے بیران بوتگ۔ اے وہد ءَ کرونا وائرس ءِ 117 نادراہانی جاور نگیگ انت۔ تیوگیں ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ 30,582 مردم بیران بوتگ۔ سروزیر پنجاب چوہدری پرویز الہی ءَ گوں چین ءِ قونصل جنرل زاؤ شیرین ءَ گند ءُ نند۔ چینی قونصل جنرل ءَ ہار آماچانی واستہ 300 ملین کلدار کمک ءِ جار جتگ۔ وزیر اعلیٰ ہاؤس ءَ بوہوکیں گند ءُ نند ءَ سروزیر چوہدری پرویز الہی ءَ چین ءِ قونصل جنرل زاؤ شیرین ءَ چین ءِ نیمگ ءَ سرکار ءُ پاکستان ءَ چین ءِ سفیر ءِ نیمگ ءَ خیر سگالی ءِ کلوہ داتگ۔